صدقه فطر صدقه صدقه فطر صدقه فطر ہے کہ انسان ماہ رمضان کے گڈنک دو پیڑے ادا کرت البتہ عید کا برہم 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 گسن برہم برہم شی بہرحال ادا اس کو ماہ رمضان اس مزے ادا کرت ہاں لیکن پزی برہم کرن تاک عید یم زن غریب مفلس مسکین پتھر پیمت یہندن گھرن مز تہ گس خوشی خوشی آسن پزی یت ون کو یہ مواسات ہمدردی ہند رت غم خری ہند رت ات مز انسانس پزی لہٰذا یہ صدقہ فطر تہ کرو رتی آئے ادا کیا کرو رتی آئے کرو یہ ادا مستحقن تائیں کرو واتن چن جی یورے کرو مستحقن تائیں واتن کوشش اسلام آباد صدقہ فطر الگ الگ علاقن الگ الگ صدقہ فطر آسان یہ تاز ریٹ الگ الگ اس اوٹ یہ ٹوٹ کھیوان اس کران استعمال گورمنٹ اوٹ مکلو وی کس اوٹ استعمال کر ہے نبر کن آسان پانچ کلو دہ کلو اوٹ تمیک اعتبار دونوں دون کلوہن آٹ کس قیمت سنس اسلام آباد من اس میں معلوم کور سہ بن تمہ اعتبار قیمت صدقہ فطر یہ ستتھ روپیے کت اس لیے ستتھ روپیے کر اسلام آباد ضلع ستتھ روپیے کے حوالہ پن ستتھ روپیے کے اعتبار پن صدقہ فطر ادا یہ کر بڑین ہند نئی تہ لکٹن ہند نت اس امہ دہ صبح تہ عز نماز برہ برہ زومت تہندی طرف تہ صدقہ فطر ادا ادا کر اس لیے ستتھ روپیے کے اعتبار فدی ادا یہ کر صدقہ فطر ادا اور لکھ ہکان روزے تھو تیت تکلیف تیت بجرس من کہ بت تہ کان صحت ہن کان خیالا ویالا بظاہر باسان صحت مند گھن کی تمن انسان تیل فدی گھن لازم کیا گھن کمن یم نت تہ ہن تھوت تمن انسان خاطر فدی پریت دہس اخ صدقہ فطر امہ مطلب گو تمن رتس پیوان ترہ صدقہ فطر دین تم سمن کتہ ساتھ اکیس اکوہ شیتھ روپیے ورین تم لیکن یتن تہ دین تم ون تمن یہ فدی کیاز تک خاص اخ خرچان انداز سہ کر تم تمی اعتبار خرچان اتھے پہ مدارسن ہند تہ تھو یت یمن دہن دہن مز کیاز اکثر کران خرچ پونسہ کت مز تہ تران فکر کت مز ماہ رمضانس مزے اس لیے ماہ رمضانس مز تھو خیال یمن تمام مدارسن ہند غریب غربان ہند یتیمن ہند سارے ہند یپر یپر خرچاون ام حوالہ تہ ضرور پن ذہن تیار کرن زکات یم ادا کر پور پور کرو ادا کمی مہ کرو کہین برکت یو مالس تجارتس گھر واتن تمک تہ برکات بظاہر گھرک فرد کر زیٹھ اخ یہ مالچ زکات ادا لیکن یہ جوائنٹ فیملی من امیک ثواب سارے کمن سارے افرادن ملن زکات کرو ٹھیک ٹھاک ٹھیک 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 ٹھاک آئے ادا اس لیے یہ تم اخ چیز عرض کر صدقہ فطر کے حوالہ تہ بس یہ سم کی گزارشات اللہ پاک دین ونت بوزت عمل کرنک توفیق وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.